fight and we advocate. Because our only job, we know what happened. Our only job is to tell our stories, to tell our truth, and make sure those in positions of power hear us. And if we continue to do that, we can see progress being made like today. We had 19 countries raise 25 recommendations about Tibet. That is not enough, but that is progress. And we will continue to make progress until Tibet is free, until East Turkestan is free, until Hong Kong is free. Thank you. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ نەق مەيدان پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، كۆرگىنىڭلاردەك دولقۇن ئەيسا ئەپەندى مانا يىغىندىن چىقتى ۋە يىغىن ھەققىدە ئۇچۇر بەرمەكچى. دىققىتىڭلار دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭكى نۇتقىدا بولسۇن. So we are just coming back from the UPR One China for circles. So we have witnessed today there is a 163 country made recommendation or statement on the related China's and the UPR One China. But unfortunately, among them 163 countries, only around 30 or 31 countries raise Uyghur, Tibet and Hong Kong issue. Another 130 country close the eyes and most of them support China, you know, and give high price to the China, and some of them only made very general recommendation. This is the big disappointment for us. So it is mean, so still the country don't want to end genocide against the Uyghurs, don't want to end cultural genocide against the Tibetan, and also not solidarity with Hong Kong democracy. This is the big disappointment. It is the not all crime. It is the shame of the United Nations Human Rights Council. It is the shame as a human being. It is the shame of the country signed 1948 Convention Prevention of the Genocide. So, but there is also a little bit developed we have seen. 2018, three circle of the UPR One China, here is 1000 Uyghurs, Tibetan, we hold the demonstration. And inside was happening UPR One China. A lot of recommendation was given. But that time, I don't know how many countries raised the Tibet issue, but only 14 countries raised the Uyghur issue, made a recommendation on the Uyghurs. But this time we have to witness 31. This is a big development. This is a big development. So we never lost our hope. It is mean we have to fight again. We have to more active, active. We have to advocate it, lobbying the countries. This is the our obligation. This is the obligation. So that's why we have long way. We have to continue fighting. It is a time Tibetan, Uyghur, Hong Kong, Mongolian, and also Taiwanese, all people who are suffering by the CCP, we have to more united. It is time. More united, more pressure to the Chinese government, and also we speaking loudly. This is we can only do. I believe we can success. We can success because China today bring huge delegation, more than 60 people from Tibet, from East Turkestan, and use the Uyghurs and speaking against us. Use the Tibetan lady against the Tibetan people. This is China's tactic, China's strategy since the beginning, since the occupation. But, and we believe justice may be late, but not be denied. So thank you for all joining today for this demonstration, and we have to continue fighting of freedom. I believe one day this flag, this flag not in front of the United Nations, one day I truly believe this flag should be hung here soon. Yeah! Free Uyghurs! Tibet! Free Tibet! Free Hong Kong! Free Hong Kong! Thank you very much. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار. I'm speaking a little bit Uyghur, my countrymen. گېرمانىيەدىن، شۋېتسارىيەدىن، يەنە باشقا قايسى دۆلەتلەردىن، ئامېرىكىدىن، فرانسىيەدىن كەلگەن قېرىنداشلىرىمىزغا كېچە ئۇخلىماي كۆپ رەھمەت. سىلەردىن ئاللا رازى بولسۇن. بىز ھازىر 4-5 يىلدا بىر قېتىم بولىدىغان ۋە بىر قانچە ئايدىن، ھەتتا يىلدىن بۇيان جىددىي شەكىلدە تەييارلىق قىلغان بۇ يىغىننى تۈگىتىپ چىقتۇق. ئەتىگەن سائەت 9دا باشلانغان، 12:30گىچە داۋام قىلدى. 3,5 سائەتنىڭ ئىچىدە خىتاي ناھايىتى زور بىر دېلېگاتسىيە بىلەن كەپتۇ. ئۇيغۇرلار بار، ئۇنىڭ ئىچىدە تىبەتلىكلەر بار. تاكتىكىسىنى داۋاملىق ئىشلىتىپ كەلگەن، ئۆزىنىڭ يېغىدا ئۆزى خورىسا ھەم تېجەشلىك بولىدۇ، ھەم تاتلىق بولىدۇ دەپ ياڭزى جىڭدىن كەلگەن خىتاينىڭ بىر ماقال تەمسىلى بار. شۇ مۇناسىۋەت بىلەن بۈگۈن ئۇنىڭ ئىچىدە ئۇيغۇرلارنى بىزگە قارشى سۆزلىگۈزدى، تىبەتنى تىبەتكە قارشى سۆزلىگۈزدى. ئەمما نۇرغۇنلىغان دۆلەتلەردىن ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە ياخشى تەۋسىيەلەر بولدى. بىز ھەيران قالغۇزغان ئەھۋاللارمۇ بولدى. 2018-يىلى مۇشۇ مەيداندا نەچچە مىڭ ئۇيغۇر، تىبەتلىكلەر بايراقلىرىمىز بىلەن نامايىش قىلغانتۇق. شۇ ۋاقىتتا ئاران 14 دۆلەت ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغان. بۈگۈن 31 دۆلەت. بۇ 14 دۆلەت 31 دۆلەت چىقتى. ئەلۋەتتە، 2018-يىلى نۇرغۇنلىغان ماتېرىياللار پاش بولمىغان، نۇرغۇن ھۆججەتلەر، پاكىتلار ئوتتۇرىغا چىقمىغان. شۇنىڭغا قارىماي، بۈگۈن يەنە 130 دۆلەت يەنە ئۆزىنىڭ خىتاي، بەزىلىرى خىتاينىڭ تەرىپىنى تۇتتى، بەزىلەر ناھايىتى ئومۇمىي گەپ ئۆتەپ كەتتى. ئەمما 31 دۆلەت، بىز يېزىپ ماڭدۇق ھەممىنى، ئۇيغۇر مەسىلىسىنى، بىزنىڭ جازا لاگېرى مەسىلىسىنى، مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىنى، ھەر ئۇيغۇر ئاياللىرىغا بولۇۋاتقان قىسىرلاشتۇرۇش مەسىلىلىرىنىڭ ھەممىسىنى، ئۇيغۇر تىل مەسىلىسىنى، دىنىي بېسىم مەسىلىلىرىنى ئوتتۇرىغا ئاتتى. بۇ يەردە بىز بۇرۇنقىغا ئوخشاش ياۋروپا دۆلەتلىرى، ئامېرىكا، كانادا، ئاۋسترىيەلەر يەنىلا مەيداننى كەسكىن ئىپادە قىلدى. بولۇپمۇ ئامېرىكان ئەلچىسى تايلور خانىمنىڭ سۆزى ناھايىتى كەسكىن، قەتئىيتتى. دېدى، ئۇيغۇرلارغا نىسبەتەن ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزۈۋاتىدۇ خىتاي، دېدى. بۇنى توختىتىش كېرەك، دېدى. ھە. يەنە شۇ گەپنى تەكىتلىدى. مانا، ئامېرىكان ئەلچىسى ھازىر ئۇيغۇرچە، ئۆزىنىڭ سۆزىنى ئۇيغۇرچە تىۋىت قىپتۇ. ئۇيغۇرچە تىۋىت قىپتۇ. ئەنگلىيە ناھايىتى كەسكىن تىل بىلەن خىتاينى تەنقىد قىلدى. ئەمدى بىز بىراز ھەيران قالغىنىمىز، پاكىستانمۇ ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئالدى ئەڭ ئازىندا. بۇ بىر كېلىشمە. رۇسىيە ئۇيغۇر تىلى، ئۇيغۇر مائارىپىغا ھۆرمەت قىلىش كېرەك دېدى ئەڭ ئازىندا. بىز ئويلاپ باقمىغان ئەمدى. ئانىڭدىن كېيىن مۇسۇلمان دۆلەتلىرىدىن تۈركىيە بىزنىڭ مەسىلىمىزنى ئوتتۇرىغا ئاتتى، ئۇيغۇر دەپ تۇرۇپ. ئانىڭدىن كېيىن كۇۋەيت، كۇۋەيت، كۇۋەيت ئۇيغۇرلارغا بولۇۋاتقان دىنىي زۇلۇمنى توختىتىش كېرەك دەپ بۇ مەسىلىنى ئوتتۇرىغا ئاتتى. دېمەك، مۇسۇلمان دۆلەتلىرىدىن تۈركىيە بىلەن كۇۋەيت ۋە پاكىستانمۇ ھېچ بولمىسا شەرقىي تۈركىستانغا، تىبەتكە تەكشۈرۈش ئۆمەكلىرىنى بېرىشكە رۇخسەت قىلىش كېرەك دەپ ئۆتەپ كەتتى. بۇمۇ بىر ئىلگىرىلەش ئەڭ ئازىندا. شۇنىڭغا قىلىدىغان ئىشىمىزنىڭ كۆپلۈكىنى ھېس قىلدۇق. بىز خىتاينىڭ دۇنياغا تەتۈر تەشۋىقات قىلىپ، ئىقتىسادىي دىپلوماتىيە كۈچى بىلەن تەتۈر تەشۋىقات قىلىش ئارقىلىق قانچىلىغان دۆلەتلەرنىڭ ئېغىزىنى يۇمۇشقا غەلىبە قىلغانلىقىغىمۇ شاھىت بولدۇق بۈگۈن. نۇرغۇن دۆلەتلەر ئومۇمىي ئۆتەپ كەتتى. ئەمما يەنىلا بىز تەرەپتە تۇرغان دۆلەت دېسە دۆلەت، تۇتسا سېپى بار دۆلەتلەردىن، گېرمانىيە، ئەنگلىيە، كانادا، ئامېرىكىغا ئوخشايدىغان، چېخ، مۇشۇنىڭغا ئوخشايدىغان دۆلەتلەر، ھەر زامان بىزنى قوللاپ كەلگەن دۆلەتلەر ئېنىق، كەسكىن بىر شەكىلدە بۇ ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئالدى. دېمەك، قىلىدىغان ئىشىمىز كۆپكەن. خىتايمۇ تۇرمايۋاتىدۇ دېگەندەك، ئۇيغۇرلارنى ئەكېلىپ ئۇ سۆزلىتىۋاتىدۇ، تىبەتلىكلەرنى ئەكېلىپ سۆزلىتىۋاتىدۇ، ئىقتىسادىي كۈچلىرىنى ئىشلىتىۋاتىدۇ. بىز بۇنى ياخشى بىلىشىمىز كېرەك. شۇنىڭغا بىز ئۇيغۇرلار بولۇپ، خىتاينىڭ بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ ئۈستىنى يېپىش ئىستراتېگىيىسىگە ھەمنەپەس بولۇپ بەرمەيلى. ھەممىمىزنىڭ مەجبۇرىيىتى، ھەممىمىز تۇرۇۋاتقان دۆلەتلەردە، ۋاي، ۋەتەنگە بېرىپ كەلدۇق، خالىغان بولۇپ كەلسەك، بۇ ۋەتەننى ھەممىمىز سېغىنىمىز. ۋەتەنگە بېرىپ كەلسە، نېمە، ئۆزىمىزنىڭ ۋەتەن، توغرا. بىر نېمىنى سۆيۈش دېگەن گەپ، شۇنىڭغا ئېرىشىش دېگەن گەپ ئەمەس. بىر نېمىنى سۆيۈش دېگەن گەپ، قۇربان بېرىش دېگەن گەپ. قۇربان بېرىش دېگەن گەپ. ھەممىمىزنىڭ ۋەتەنگە بارغۇسى بار. ئەمما بۈگۈنكى كۈندە ۋەتەنگە بېرىشنىڭ ئۆزى خىتاينىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ ئۈستىنى يېپىش، ئىنكار قىلىشقا بىلىپ بىلمەي خىزمەت قىلغانلىق بولىدۇ. بۇنى دوستلىرىمىزغا، قېرىنداشلىرىمىزغا ياخشى چۈشەندۈرەيلى. بەزىلىرى ئۇقۇشماي قىلىپ قالىدۇ بۇ خاتالىقنى. بەزىلىرى ھەقىقەتەن خىتايغا ئىشلەپ تۇرۇپ قىلىدۇ. شۇنىڭغا ئالدىمىزدا ھەممىمىزنىڭ قىلىشقا تېگىشلىك نۇرغۇن ئىشلىرى بار. پۈتۈن پائالىيەتچىلىرىمىز تېخىمۇ سەگەك بولايلى. بۈگۈن بۇ مەيدانغا يۈزلەرچە، مىڭلارچە قېرىنداشلىرىمىز كەلگەن بولسا، تېخىمۇ ياخشى بولاتتى. ئەمما كەلگەن ھەممەڭلاردىن ئاللا رازى بولسۇن. بىز ھېچبىر قاچان مەيدانىمىزدىن ۋاز كەچمەيمىز. مۇشۇ بايراق بۇرۇنمۇ دېگەن، 2018-يىلى، بۈگۈن BDTنىڭ ئالدىدا لەپىلدىگەن بولسا، ئەڭ قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە ئاش بايراقلارنىڭ ئىچىدە لەپىلدەيدىغانلىقىغا شاھىت بولىمىز. رەھمەت. ئامىن. ئامىن. ཨ་ནི་ད་ལྟ་གསུང་བཤད་ཞུ་མཁན་མཇུག་མ་འདི་སུད་སི་སྐུ་ཚབ་དོན་གཅོད་ཁང་གི་འཐུས་མི་འཕྲིན་ལས་ཆོས་སྐྱིད་ལགས་རེད། So our next speaker is from the Tibet Bureau Geneva, the representative Thinley Chokyed la. ཐོག་མ་དེ་ལ་ཡ་ད་རིང་ཡོ་རོབ་གཞོན་ནུ་ལྷན་ཚོགས་ཀྱིས་ད་རིང་འདི་ངོ་རྒོལ་གྱི་མཛད་འཆར་འདི་རྩོམ་གནང་ཤག་དེ་ལ་ཡ་ངེད་ཀྱིས་ཡོ་རོབ་གཞོན་ནུ་ལྷན་ཚོགས་ཀྱི་རྒྱུན་ལས་རྣམ་པ་དང་ཚོགས་གཙོ་ཚོགས་གཞོན་ལྷན་རྒྱས་ཚང་མ་ལོ་ལ་ཐུགས་རྗེ་ཆེ་ཞུ་ཡ་ཡིན་ར། ཨ་ནི་ད་ག་ནང་བཞིན་གྱི་བོད་མི་ཁག་མང་པོ་ཅིག་ཕེབས་ཤག་རྣམ་པ་ཚོ་དེ་ཕེབས་པ་དེ་ཏན་ཏན་རྒྱ་ནག་གཞུང་ལ་ཡ་བརྡ་ལན་ཤུགས་ཆེན་པོ་ཅིག་འགྲོ་གི་ཡོད་རེད་བསམ་གྱི་འདུག་ག་རེ་བྱས་ལབ་ན་ང་ད་ལྟ་རང་གྲོས་ཚོགས་ནས་འགྲོ་བ་མིའི་ཐོབ་ཐང་ལྷན་ཚོགས་ཚོགས་ས་གི་ཁང་པ་དེ་ནས་ཅིག་བལྟས་ཡོང་དུས་ག་ལ་ཡ། རྒྱ་མི་གཞུང་ནས་ལས་བྱེད་འཛོམས་པའི་ 50 ལྷག་ཙམ་འདུག་ད་ཁོང་ཚོ་གི་ 50 ལ་ང་ཚོ་བོད་པ་རེ་རེ་རེ་རེ་དེ་ལ་ཁ་གཏད་བཅག་དགོས་ཡོད་ན་ཁག་པོ་རེད་ར། ཡིན་པ་ཡིན་ནའི་རྣམ་པ་ཚོ་ད་རིང་གནམ་གཤིས་གྲང་མོ་འདི་ག་ཙམ་ཡག་ཕེབས་ཤག་སྙིང་ཐག་པ་ནས་ཐུགས་རྗེ་ཆེ་ཞུ་ཡ་ཡིན། ཨ་ནི་ངེད་ཀྱི་ཨིན་སྐད་ནང་ལ་ཚིག་ཁ་ཤས་ཅིག་ཞུ་ཆོག་པ་བྱེད། Today, on the fourth cycle of China's Universal Periodic Review that has just concluded inside the UN building, our Tibetan Youth Association of Europe and our friends, Uyghur friends from World Uyghur Congress and Uyghur Association of Switzerland have organized this very important protest. I think this protest marks a very strong message to the Chinese government that no matter how much you try to suppress, repress and oppress the Tibetans, the Uyghurs, the Hong Kongers, we will not be silent. No matter what the temperature, no matter what the condition, ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، يۇقىرىدا دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭكى ئىچىدە بولغان يىغىنلار ھەققىدە بەرگەن مەلۇماتنى كۆرگەن بولدۇق. ئەمدى زىيارەت قىلماقچى بولغان ئەزىز مېھمانلىرىمىزنى بولسا بىز ئالدىنقى قېتىملىق سانىمىزدا توختىلىپ ئۆتكەندەك، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭكى رەئىسى روشەن ئابباس خانىم بىلەن ئۇيغۇر تەتقىقات مەركىزىنىڭكى ئىجرائىيە دىرېكتورى ئابلىكىم ئىدرىس ئەپەندىملەر. خوش، مەرھەمەت. ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغىنىڭلار ئۈچۈن سىلەرگە رەھمىتىمىزنى بىلدۈرىمىز، دوق تېلېۋىزىيەسى نامىدىن. خوش، ئابلىكىم ئەپەندىم، يۇقىرىدا دولقۇن ئەيسا ئەپەندىممۇ ئىچىدە بولغان كەسكىن جەڭ ھەققىدە توختىلىپ ئۆتكەن بولدى. بىزنىڭكى ئەتىگەنكى قۇرۇلتاي تېلېۋىزىيەسىدە ئىگىلىگەن ئۇچۇرلىرىمىزغا قارىغان چاغدا، ئۇ كىرىش جەريانىدىمۇ نۇرغۇنلىغان توسالغۇلارغا ۋە قىيىنچىلىقلارغا دۇچار بولغانلىقىدىن خەۋەر تاپتۇق. ئۇنىڭ ئالدىدىمۇ كارتلارنى بىكار قىلىۋېتىشتىن ئىبارەت ئىشلار بولغانتى. ئۇ كارتلارنى ھەل قىلغاندىن كېيىنمۇ كىرگەن ۋاقتىدا يەنە توسالغۇلار بوپتۇ. بۇ ھەقتە بىر توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. خەۋىرىڭىز بولغىنىدەك، خىتاي كوممۇنىست پارتىيەسى قولىدىن كەلگەن پۈتۈن ئىمكانىيەتلەر بىلەن ئاۋازىمىزنى بوغاشقا، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى، شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان زۇلمىنى يۆگەشكە، يېپىشقا تىرىشىۋاتىدۇ. ئۆتكەن يىلى 8-ئايدىن باشلاپ بۇ ئىشنىڭكى ئارقا كۆرۈنۈشى ناھايىتى كۆپ قىلىندى. پۈتۈن ماتېرىياللار تاپشۇرۇلدى. مۇناسىۋەتلىك دۆلەتلەرنىڭ دىپلوماتلار بىلەن ئۇچرىشىپ، ئۇلارنى يېڭى مەلۇماتلار بىلەن تەمىنلىدۇق، تەلەپلىرىمىزنى ئوتتۇرىغا قويدۇق. خەۋىرىڭىز بولغىنىدەك، مانا بۇ يەردىن 2-3 كۈندىن بېرى ھەر كۈنى ئەتىگەن ئاخشاملاردا پائالىيەتلىرىمىز داۋام قىلىۋاتىدۇ ۋە قىلدى. بىزلەرنى، ئۇيغۇرلارنى، ئۇيغۇر دېلېگاتسىيەسىنى، مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرىنى بولسۇن، ئۇيغۇر ھەرىكىتىنىڭ رەھبەرلىرى، ئۇيغۇر تەتقىقات مەركىزىنىڭ رەھبەرلىرىنىڭ بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىغا كىرىپ، بۇ پائالىيەتلەرنى قىلىشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن خىتاي پۈتۈن ئىمكانىيەتلىرىدىن پايدىلىنىپ، بۇنىڭ ئىچىگە كىرىش رەسمىيەتلىرىمىزنى توسقۇنلۇق قىلدى. ھەتتا بۈگۈن، مەسىلەن، بۇ يىغىن جەريانىدا زاللار توشاپ كەتتى دەپ، ئۆزلىرى ئەكەلگەن ئىنسانلار بىلەن تولدۇرۇپ، زالغا كىرىشىمىزغىمۇ مەنئى قىلىشقا تىرىشتى. ئەمما بىز، ئەلۋەتتە، مۇناسىۋەتلىك ئورۇنلار بىلەن سۆزلىشىپ، لوببىچىلىقىمىزنى قىلىپ، ئاخىرىدا سەھنىگە كىرىپ ئولتۇرۇپ، كۆز ئالدىدا ئۇيغۇرلار، تىبەتلىكلەر، ھوڭكوڭلۇقلار ۋە پۈتۈن كەلگەن دۆلەتلەرنىڭ ئالدىدا، مانا ئۇيغۇر دېگەن بىز خەق، بىزگە زۇلۇم بولۇۋاتىدۇ دەپ نەق مەيداندا ئۆزىمىزنى ھازىرلاش پۇرسىتىگە ئېرىشتۇق. بۇ كۈرەشتە خىتاي مەغلۇپ بولدى دەپ قارىساق بولىدۇ. خىتاي مىڭ ھېلىقى ھىيلە-مىكىرلىرىنى ئىشلىتىپ، توسقۇنلۇق قىلغان بولسىمۇ، بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى يېپىشقا تىرىشقان بولسىمۇ، خۇددى ئوتنى قەغەزدە ياپقىلى بولمىغاندەك بۇنى ياپالمىدى. ئەڭ ئاخىرىدا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ۋە خىتاي كوممۇنىست پارتىيەسىنىڭ ئىنسانىيەتكە قارشى شەرقىي تۈركىستاندا ئىشلىگەن جىنايىتى نەق مەيداندا كۆپ ئورۇنلارنى ئالدى دەپ قارايمەن. سىزگە رەھمەت. خوش، روشەن ئابباس خانىم، بۇ يىغىن ئېچىلىشتىن بۇرۇن ئالدىدا تېخى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكى بىر دوكلات ئېلان قىلغانتى. مەجبۇرىي غايىب قىلىۋېتىلگەنلەر ۋە بىگۇناھ تۇتقۇن قىلىنغانلار ھەققىدە. بۇنىڭ ئىچىدە سىزنىڭكى ھەدىڭىز گۈلشەن ئابباس خانىم، دوكتور گۈلشەن ئابباس خانىممۇ بار ۋە باشقا ئەكبەر ئەسەت، ئىلھام توختى ۋە نۇرغۇنلىغان بىگۇناھ تۇتۇلغان زىيالىيلىرىمىزنىڭ ھەممىسى تىلغا ئېلىنغانتى. ئۇ دوكلات ئېلان قىلىنىپ ئۇزۇن ئۆتمەيلا بۈگۈن مۇ يەردە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىچىدە خىتاينىڭ كىشىلىك ھوقۇق خاتىرىسى كۆزدىن كەچۈرۈلىدىغان يىغىن ئۆتكۈزۈلگەن بولدى. بۇ يىغىن جەريانىدا ئىبادىتىن دولقۇن ئەيسا ئەپەندىمۇ توختىلىپ ئۆتكەندەك، ئامېرىكىنىڭكى ئەلچىسى تەيلور خانىم ئۆزىنىڭ دېگەن كەسكىن ئۇيغۇرلار توغرۇلۇق كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويغاندىن سىرت، يىغىندىن كېيىن ئۇيغۇرچە تىۋىتتېرنى ئېلان قىلغان بولدى. بۇ دېموكراتىك دۆلەتلەر، غەرب دۆلەتلىرى ئۇيغۇرلارنى تىلغا ئالغان ۋاقىتتا مەجبۇرىي غايىب قىلىنغانلار ھەققىدە توختالدىمۇ ۋە ئۇ يەردە ئۇيغۇرلار ھەققىدە توختالغان چاغدا خىتاينىڭكى بۇنىڭغا قارىتا ئىنكاسى قانداق بولدى؟ دېگىنىڭىزگە ئوخشاش، ئامېرىكا ھۆكۈمىتى داۋاملىق ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئىلگىرى سۈرۈۋاتىدۇ. ئۇلارنىڭكى ھەر يەردە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ھەر قانداق بىر سەھنىسىدە بۇ ئىرادىسىنى داۋاملىق ئىپادىلەپ كېلىۋاتىدۇ. دېگىنىڭىزگە ئوخشاش، مىشېل تەيلور خانىمنىڭكى كەسكىن ئاشۇ 45 سېكۇنتنىڭ ئىچىدە نۇرغۇن تەرەپلىرىنى ئۆز ئىچىگە ئالغان خىتاينىڭ جىنايەتلىرىنى ئوتتۇرىغا قويغان ۋاقتىدا بىرىنچى قىلغان گېپى شۇ مەجبۇرىي غايىب قىلىۋېتىلگەنلەرنى دەرھال قويۇپ بېرىش دېدى. بۈگۈن بىز بۇ يەردە ئولتۇرغان ۋاقتىمىزدا بايا دولقۇن ئەيسا ئەپەندىم دەپ ئۆتكەندەك، 5 يىلنىڭ ئالدىدا 14 دۆلەت خىتاينىڭكى جىنايەتلىرىنى سۆزلەپ ئۆتكەن بولسا، بۈگۈن 31 دۆلەتكە چىقىشى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بېشىدا بولغان پۈتۈن تەشكىلاتلىرىمىزنىڭ، لاگېر شاھىتلىرىمىزنىڭكى ۋە شۇ ئائىلىلىرى غايىب قىلىۋېتىلگەن، ئوتتۇرىغا چىقىپ پائالىيەت قىلىۋاتقان ئاكتىۋىستلارنىڭ ئاۋازلىرى، ئالغان قەدەملىرى بىلەن 5 يىلدا مۇشۇنچىلىك يەرگە كەلگەن بولسا، بىزنىڭ بۈگۈن ئاشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شۇ زالىدا ئولتۇرۇپ، خىتاينىڭ شۇ قەدەر چىچاڭشىپ تۇرۇپ، يالغاندىن ئاشۇ يەنە ئۆزىنىڭكى پروپاگاندالىرىنى سۆزلەپ، رەت قىلىشقا تىرىشقانلىقلىرىنى كۆرگىنىمىزدە ۋە 161 دۆلەتنىڭ ئىچىدە 31 دۆلەتنىڭ خىتاينىڭكى جىنايەتلىرىنى ئاغزىغا ئالغاندا، يەنىلا 130 دۆلەتنىڭكى خىتاينى ماختاپ تۇرۇپ، خىتايغا، خىتاينىڭكى يەنە تەرەپىنى ئېلىپ گەپ قىلغانلىرىنى ئاڭلىغان ۋاقتىمىزدا، بىزنىڭ قىلىدىغان ۋەزىپىلىرىمىزنىڭ، بۇندىن كېيىن قىلىدىغان ئىشلىرىمىزنىڭكى قانچىلىك كۆپلۈكىنى ۋە يېتەرلىك بولمىغانلىقىنى، بۇندىن كېيىن تېخىمۇ تىرىشچانلىق كۆرسىتىشىمىز لازىملىقىنى ھېس قىلدىم. رەھمەت. سىزگە رەھمەت. خوش، ئابلىكىم ئىدرىس ئەپەندىم، سىز ئىبايتتىن دېگەن ۋاقتىڭىزدا ئۇيغۇر يالغان شاھىتلارنى ئەكەلگەنلىكىنىمۇ توختالدىڭىز. دولقۇن ئەيسا ئەپەندىممۇ، روشەن ئابباس خانىممۇ دېيىلدى. بۇنىڭدىن بىز، بۇنى بىز كۈتكەنتۇق. يالغان ئۇيغۇر شاھىتلارنى ئەكېلىش ۋە تىبەتلەرنى ئەكېلىش ئارقىلىق بىزگە قارشى گۇۋاھلىق بىلدۈرۈش ھەققىدە. ئۇ ئۇيغۇرلار ئۇ يەردە گەپ قىلىش پۇرسىتى بولدىمۇ ۋە قانداق ئىنكاسلار بولدى؟ بۇنىڭغا قارشى دېموكرات غەرب دۆلەتلىرى بىرەر ئىنكاس قايتاردىمۇ ئۇلارنىڭ يالغان شاھىت گۇۋاھچىلارنى ئەكەلگىنىگە قارشى؟ ياكى ئۇ يىغىنغا قاتناشقان ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى ئىنكاس قايتۇرۇش پۇرسىتى بولدىمۇ؟ بۇ سۆزلىگۈچى كىشى خىتاينىڭكى ئۇيغۇر مەسىلە، شىنجاڭ مەسىلىسى دەپ گەپ قىلدى. يەنى باشقا دۆلەتلەر خىتايدىن سوراق سورىغان ۋاقتىدا ئۇيغۇرلارغا يۈرگۈزۈلۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق، ئۇيغۇر بالىلارنىڭكى مەجبۇرىي مەكتەپلەردە ئانا تىلىدىن ئۆگىنەلمەستىن خىتايچە چوڭ قىلىپ بىر مىللەتنى يوق قىلىش گىرىپتارىغا دۇچار بولۇۋاتقانلىرىنى تىلغا ئالغان ۋاقتىدا خىتاي ئۇيغۇر كەلىمىسىنى ئاغزىغا ئالماسلىققا تىرىشتى. باشتىن ئاخىرى شىنجاڭ مەسىلىسى، شىنجاڭدىكى تەرەققىيات، شىنجاڭدىكى ئۆزگىرىشلەر، شىنجاڭ تىنچلىق، مۇشۇنداق دېگەن شىنجاڭ كەلىمىسىنى كۆپ ئىشلەتتى. بۇ يەردە ئۇيغۇر دېگەن كەلىمىنى ئاساسىي جەھەتتىن ئىشلەتمىدى. ئۇيغۇر كەلىمىسىنى خىتايلار ئىشلەتمىدى. بۇ مەزكۇر كىشىمۇ شۇ خىتاي دىپلوماتلىرىنىڭ قاتارىدا، بىر تىبەتلىك كىشى، ئايال تىبەتتىكى مەسىلىلەرنى سۆزلىدى. بىز ئەمدى ئۇيغۇر ئىكەنلىكىنى ئۆزىمىز كېيىن بىلىۋالدۇق. باشقا بىر دوستىمىز ئۇنىڭ بىلەن بىراز ئۇچرىشىپ قالغان، سۆز قىلغان. ئۆزىمۇ خىتايغا ئوخشايدىغان بىرسى ئىكەن. ئۇ ئۆزىنى مەن ئۇيغۇر دەپمۇ تونۇشتۇرمىدى. شىنجاڭدىكى مەسىلە، شىنجاڭ ناھايىتى گۈزەل. ھەممە ئادەم باياشات، ناھايىتى، نېمە دەيمىز، ھېلىقى، خاتىرجەم ياشاۋاتىدۇ، بەختلىك ياشاۋاتىدۇ. ئوچۇق ئورۇن. بىز ئۇ يەردە تېررورىزمغا قارشى تۇردۇق، دىنىي رادىكالىزمغا قارشى تۇردۇق. بىزنىڭ ئۇ يەردىكى مەكتەپلەر ھۈنەر ئۆگىتىدۇ. ھەتتا مەجبۇرىي مەكتەپ، ھېلىقى ياش بالىلارنى ئاپىرىۋالغان مەكتەپلەردىكىلەر خالىسا ئاتا-ئانىلىرى زىيارەت قىلالايدۇ، ھەپتە ئاخىرى ئۆيگە كېتەلەيدۇ دېگەندەك مۇشۇنداق سەپسەتىلەرنى تەكرارلىدى. بىز ئەمدى بۇنىڭدىن ھېس قىلغىنىمىز، خىتاي بۇنىڭدىن كېيىن شۇنىڭغا دىققەت قىلساق بولىدۇ، ھەتتا ئۆزىنىڭكى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ئۇيغۇر كەلىمىسىنىمۇ تاشلىۋېلىۋاتىدۇ. بۇ يەردىكى بۇ زېمىننىڭ ئىگىسى بولغان، ساھىبى بولغان ئۇيغۇرلارنى ئېغىزغا ئالمايۋاتىدۇ. بۇ ھېلىقى نازۇك مەسىلە، دىپلوماتىك تىللاردا بىز دىققەت قىلىدىغان مەسىلە. يەنى شىنجاڭ دېسە خىتاينىڭ بىر ھېلىقى رايونىدىكىدەك. چۈنكى كەلىمىنىڭ ئۆزى خىتايچە كەلىمە. باشقا دۆلەتتىكىلەرمۇ بۇ خىتاينىڭكى ئەزەلدىن بىر پارچىسى ئىكەن دەيدىغان بىر نېمىگە سېلىش ئۈچۈن بۇنى تەكرارلاۋاتىدۇ. ئۇيغۇرلارنى بۇ رايوندىن ئايرىپ تاشلاپ، ئۇيغۇر دېگەن ھېلىقى مەۋجۇت ئەمەسلىكىدەك مۇشۇنداق بىر نېمىگە تىرىشىپ كېتىپ بارىدۇ. ئەمما كۆپ دۆلەتلەرنىڭكى ئۇيغۇر كەلىمىسىنى ئېغىزغا ئېلىشى، ئۇيغۇرلار، شىنجاڭدىكى ئۇيغۇرلار دەپ، بۇ دىپلوماتىك مەسىلىلەردە بۇلارنى ئېلىشى بىزنى خۇرسەن قىلدى. ئەمدى مېنىڭ يەنە بىر دىققەت قىلغان يېرىم، بەزى مۇسۇلمان دۆلەتلەرمۇ دىپلوماتىك تىللىرىدا خىتاينى گەرچە قوللىغان بولسىمۇ، يەردىكى دىنىي ئەركىنلىكنى كۈچلەندۈرۈشى كېرەك، ئىنسانلارنىڭكى دىنىي ئېتىقادىغا ھۆرمەت قىلىشى كېرەك دېگەن بىر قانچە كەلىمىلەرنى ئوتتۇرىغا قويدى. يەنى بۇ 130 دۆلەت خىتاينى قوللىغان بىلەن ھەممىسى ھېلىقى، بىز سېنى 100% قوللايمىز دېگەن گەپلەرنى قىلمىدى. بۇ يەردە ئاياللارنىڭ ھەق ھوقۇقىنى، بالىلارنىڭ ھەق ھوقۇقىنى تەرەققىي قىلدۇرۇش كېرەك دېگەن سۆزلەرنى ئالدى. دېمەك، بۈگۈن خىتاي گەرچە ئۆزىنى ئاقلاشقا تىرىشقان بولسىمۇ، ئاخىرقى سۆھبەت ناھايىتى كەسكىن بولدى. ئامېرىكا ئەلچىسىنىڭكى، ئەنگلىيە باش ئەلچىسىنىڭكى ۋە بېلگىيە، دېنماركلاردىكى ئەلچىلەرنىڭكى كەسكىن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى تىلغا ئېلىپ، خىتاينىڭ ئىنسانىيەتكە قارشى ئېلىپ بېرىۋاتقان جىنايەتلەرنى ئېغىزغا ئېلىپ سۆزلەشلىرى بۇ مەسىلىنى تېخىمۇ تەرەققىي قىلدۇردى ۋە خىتاي ئاخىرىدا ناھايىتى ھېلىقى نېمە دەيمىز، مۇتتەھەملىك بىلەن تۈگەتتى. يەنى بىز باشقا دۆلەتلەرنىڭكى ئۇيغۇر مەسىلىسىنى بىزگە قارشى قوللىنىشىغا يول قويمايمىز. بۇ بىزنىڭ ئىچكى مەسىلىمىز. بۇنى قانداق ئىدارە قىلىشىمىز، قانداق ھەل قىلىشىمىز بىزنىڭ ئۆزىمىزنىڭ مەسىلىمىز دەپ، شۇ سەپسەتىسى بىلەن تۈگەتتى. سىزگە رەھمەت. خوش، روزى ئابباس خانىم، ئاخىرسىدا سورايدىغىنىم بولسا، سىز ئىبايتىن دەپ ئۆتتىڭىز، بۇ يىغىندا ھېلىقى قاتنىشىش جەريانىدا ئىشىمىزنىڭ تېخىمۇ ئېغىرلىقىنى ھېس قىلدۇق دەپ. بۇ يەردە ئەمدى كۆرۈرمەنلىرىمىزگە دەيدىغان كۆڭۈل سۆزىڭىز بارمۇ مۇشۇ توغرۇلۇق؟ يەنى قانداق قىلغان ۋاقىتتا تېخىمۇ ئۆلچەملىك شەكىلدە مۇشۇ خىتاينىڭكى سەپسەتىلىرىگە، بولۇپمۇ ھازىر كۈچىيىۋاتقان، جۈملىدىن ئامېرىكىدا كۈچىيىۋاتقان تەتۈر تەشۋىقاتلىرىغا قارشى قانداق تاقابىل تۇرۇش كېرەك؟ مۇشۇ ھەقتە بىر توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. مېنىڭكى قېرىنداشلىرىمىزغا تەۋسىيە قىلىدىغىنىم، بەزى بىر قىسىم ئىنسانلار دەۋاتقىنىدەك، ھېلىقى پۈتۈن بۇ ئۇيغۇر مەسىلىسى دۇنياغا بىلىنىپ كەتتى. بىز ھېچنېمە قىلمىساقمۇ، ئاشۇ چوڭ دۆلەتلەر، باشقىلار بىر تەرەپ قىلىپ بېرىدۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى دەپ ئولتۇرۇش مېنىڭچە بۇ توغرا ئەمەس دەپ قارايمەن. بولۇپمۇ بۈگۈن مۇشۇ يەردە ئولتۇرۇپ مېنىڭ كاللامغا كەلگىنى شۇ بولدى. بىز ئۆزىمىزگە چۈشكەننى بىز قىلىشىمىز كېرەك. بىز ئۆزىمىز قەدەم ئالماي تۇرۇپ، ئۆزىمىز تىرىشچانلىق كۆرسەتمەي تۇرۇپ، باشقا دۆلەتلەردىن بىر نەرسە كۈتۈپلا ئولتۇرساق بولمايدۇ. ئاللامۇ سەۋەبىنى سەن قىلغىن، نەتىجىسى مەندىن دەپتىكەن. شۇنىڭ ئۈچۈن بىزمۇ شۇ ئامېرىكادا مۇشۇنداق تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە بولسۇن، پارلامېنتتا بولسۇن، ھۆكۈمەتلەردە، ئاقسارايدا بولسۇن، ھەر قېتىم كۆرۈشۈپ پاراڭلاشقان ۋاقتىمىزدا ئۇلارنىڭ دەيدىغىنى، 90% ئامېرىكا خەلقى تېخى ئۇيغۇرلار مەسىلىسىنى تەپسىلاتىنى بىلمەيدۇ دەيدۇ. بىزمۇ مۇشۇ پۈتۈن دۇنيادا ئامېرىكا ئەلچىخانىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن بېرىۋاتقان، سۆزلەۋاتقان ئاشۇ دۆلەتلەردە شۇنى ھېس قىلىمىز. تېخى ئاساسىي قاتلام، تېخى خەلق، مانداق خەلقىمىز، نېمە، خەلقلىرى تېخى ئۇيغۇر مەسىلىسىنى بىلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزگە چۈشكىنى توختىماي يەنىلا ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلىتىشىمىز كېرەك. بۇ كۈرىشىمىزنى داۋام قىلدۇرۇشىمىز كېرەك. بۇ يول جاپالىق، مۇشەققەتلىك، ئەمما بىز تىرىشىپ بەرسەك بىر ياخشى نەتىجە چىقىدۇ، ئىشىنىمەن، ئىنشائاللا. رەھمەت. سىزگىمۇ رەھمەت. زىيارىتىمىزنى قوبۇل قىلغىنىڭىز ئۈچۈن رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، كۆرگىنىڭلاردەك نامايىشىمىز بۇ يەردە ئاخىرلاشتى. ھازىر قېرىنداشلىرىمىز، نامايىشقا قاتناشقان قېرىنداشلىرىمىز خاتىرە سۈرەت چۈشۈۋاتىدۇ. بۇ نامايىشتىن كېيىن بىزنىڭكى يەنە مەن يۇقىرىدا دەپ ئۆتكەندەك شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى ئاساسلىق مەزمۇن قىلىنغان رەسىم كۆرگەزمىمىز يەنە داۋاملىشىدۇ. ئۇنىڭدىن سىرت بىردەمدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئورۇنلاشتۇرۇشىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى، بۈگۈنكى يىغىن ھەققىدە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈلىدۇ. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. دولقۇن ئەيسا ئەپەندىم يېپىلىش مۇراسىمىدا ۋە ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدىن كېيىن زىيارىتىمىزنى قوبۇل قىلماقچى ۋە بۈگۈن بولغان ئىشلار ھەققىدە، رەسىم كۆرگەزمىسىنىڭكى ۋە ئاخبارات ئېلان قىلىش يىغىنىنىڭكى مۇخبىرلارنىڭكى سورىغان سوئاللىرى ۋە كۆز قاراشلىرى ھەققىدە تەپسىلىي سىلەر بىلەن ئورتاقلاشماقچى. قېنى دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. جەنۋەدىن ھەممىڭلارغا ئوتلۇق سالام. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ھازىرچە ئامان بولۇڭلار، ئاللاغا ئامانەت بولۇڭلار.